السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا محمد شاہد بھٹی، تہاݙے پیسر یوٹیوب چینل سرائیکی جھوک جرائم تے ویڈیو سٹارٹ کرو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے جیڑھا ساݙے یوٹیوب چینل تے نواں ہے، اس یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے بیل آئیکن پریس کرے۔ تے دوستو، اڄ جمعہ دا ݙینہہ ہے، پتہ ہے، تے جمعہ انشاءاللہ پڑھدے رہوں۔ تے کوشش کیتا کرو جمعہ تساں وی پڑھیا کرو، جمعہ پڑھݨ ثواب ہے، ٹھیک ہے نا؟ تے جمعہ دی تیاری کریندے پیوں، تہاکوں ݙکھیندے ویسوں نا۔ تے جمعہ ضرور پڑھیا کرو سئیں، جمعہ جو ہے نا ثواب ہوندے پڑھݨ، ٹھیک ہے نا سئیں؟ اور جیڑھا بندہ ساݙی ویڈیو ݙیہدا پئے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب ضرور کریندا رہوے، ٹھیک ہے نا جی؟ سبسکرائب کیتا کرو، بیل آئیکن کیتا کرو، آل پریس کیتا کرو، تاکہ اساں جیڑھی ویڈیو اپلوڈ کروں تہاں کنے آسانی نال پہنچ ونڄے۔ اور دوستو، ناخن شاخن کٹیا کرو، ٹھیک ہے نا؟ ناخن جمعے دے ݙینہہ کٹیا کرو، جمعے دے ݙینہہ کٹݨ ثواب ہوندے، ٹھیک ہے نا جی؟ تے اپݨا ناخن کٹیندے، ناخن کٹݨ دے بعد ٹوتھ برش کریندے ہیں۔ ناخن میرے ہن وی کائنا، تے ولا وی میں کٹیندا پیاں، کیونکہ ثواب ضرور ہوندے۔ کٹیا کرو، چھوٹے چھوٹے ہوندے تاں کٹیا کرو، ضرور کٹیا کرو، لازمی کٹیا کرو۔ ٹھیک ہے نا سئیں، ناخن کٹݨ ثواب ہے۔ اور دوستو، میں ٹوتھ برش کیتا، ٹوتھ برش چاہیے تھا، ٹوتھ برش کیتا کرو، ݙند شند صاف کیتا کرو۔ واش روم وچ ہالے کوئی دھمدا پئے، میں دھمساں تے کپڑے شپڑے کڈھ کے، اے میرے کپڑے پئن، ٹھیک ہے نا؟ اے بیگ پئے میرا کپڑے والا، تے دھمدوں ول رب رسول۔ اور دوستو، کپڑے شپڑے میں تاں جناب والا اڳلی ویڈیو تہاکوں اڳی تے ݙکھیسوں، ٹھیک ہے نا؟ میں نہا کے آ ڳیا، نہا کے ول کنگھی شنگھی کریندے ہیں، تیل شیل مریندے ہیں۔ تے خوشبو لو، خوشبو ضرور لایا کرو، ٹھیک ہے نا؟ خوشبو لاوݨ سنت ہے۔ تے ٹھیک ہے، ہی جمعہ پڑھ تے جمعہ the time تھوڑا مختصر ہے، ٹھیک ہے؟ کوئی تک ویڈیو نہیں ݙکھا سڳدا۔ تے ہی ویڈیو نال ݙیو میکوں اجازت، خدا حافظ، خیر ہووے۔